برادری امارا بڑا بھائی میرا ترانوں میرے بہنوں بھائیوں ہم تو جمہوریت کے لیے کھڑے ہیں چھوڑوں گا نہیں تجھے مدلتان کے کافروں ہمت ہے تو ساؤ میرا اللہ ہو اللہ ہو تولي لام دبي سيتي 2020 راديو مرسي غرم مسالة المنصور راديو عاشقي تو ام تاني من عبر نعيس قد تاني بلا كي وجود من سچیبان زیرو بان سے المنصور ویڈیو دے سرمار سچیبان زیرو بان سے دبائی سیٹی جی 2020 پاکستان ہان ہنگ رہ And my name is Tony. I'm from Australia and Hoyas, and today 25,000 people. Hari Patan Patan is a worldwide crazy. And today I've been Dubai City and Sharon Freire's and one of and Sharon Freire. And yesterday, so Omar Akma was a fantastic, beautiful evening. So, and the crowd got. And first of all, fairness is coming. Oh, Hindi, oh, it's sort of a tech and all. It's head to the crowd for four. عربی وګان ارتنه ټول بل سنوي خو راځي کی زه پولیس ټیم کوم کنه ما سړي خوش سلو کړو بیا مور پر نه شه جوړ کړو ارنج اي حدث محول الله كل ولا يمين يسار بادر جا كل فتا نيجي رمضان كريم ولا عريس زيادة ما في فلوس جعل حبيبي يمين يسار بعد ارجع عن الصبي انتظار من انت فطان كل عن اخوي صديق من عنا انت سحلالا حلالا حلالا ارے تھانے سے مجھ سے پیار نہیں کرتا
شاروخان فوق کسی اور سے تو پھر کیوں میں نے زندگی میں کیوں بندہ مجھے کیوں دیا خوش اور پیار تاکہ تم اسے کیسے کہ بس جھوٹا سچ لے کہ تم کسی اور کے بننا چاہتے ہو ارے نہیں جی نہیں تالی جی مجھ سے پیار نہیں کرتا وہ کسی کسی کو بتانا نہیں پکے یارا کسی کو بتانا نہیں نام سفران چې کله کړي نه راځي نه سي ډېر خوشحال وي څه دي نه راځي کنه د دې والا دا غریب ډېر تکلیف کیږي ټول سمېلو شي خو یو مقام د سي هغه سمېلو دی نه شي شرمېږي هغه به څه کی چټ نور پسې आवाज کوي But I